ويحبك سيد الله صلى الله عليه وسلم. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وليك لحجة ابن الحسن عليه السلام صلاتك عليك وعلى آبائك في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحفظا قيدا والناصر دليلا وعينا حتى تسكنه وارزقا كوعا وتمتعه فيها قليلا. بسم الله الرحمن الرحيم. يا صاحب العصر والزمان أدركنا ولا تهلكنا بحق جدتك وسيدا. بیبی عظمت دی صلوات سارے عظمت دی اللہ بسم اللہ الرحمن الرحیم. یا قاشف القربی ربا جل و جل علیہ السلام ایک شف قربی و قرب المومنین بے حق کے حقیق الحسن علیہ السلام یا باب الہوائے جی یا حجابا من مسائے بادرکنی فی سبیل اللہ اللہ عبادت قبول فرما مومنین کو نیک ارادہ قبول فرما اللہ جو مریض مسیح عطا فرما اللہ جو قیدی ہے نبی عطا فرما اللہ جل گھر کو نی گھر عطا فرما اللہ جل بیٹے کو نی بیٹی عطا فرما اللہ جل زندگیاں دراز فرما اللہ جل دھیاں پردے سلامت فرما تمام مومنین عزادار چونوں دے منن والے دی حفاظت فرما بانی مجلس تے سارے مہمانوں کو قبول فرما بانی مجلس تے مرحومین دے درجات بلند فرما صغیر و کبیر گناہ معاف فرما کوئی تکلیفاں ہیں تمہارے قبول کر چکا کوئی آمن والے لوگ کھینو تا مجلس دا صدقہ ٹال چھوڑ کروڑا دی برکت دعائے وارث وارث فرما زیارت دے قابل بنا زیارت دے مشرف فرما دعا مدی قبولیت واسطے صلوات سارے حضرات پر توجہ ہے بابا ہے بابا ماشاءاللہ مولا تھوڑی جت بھی قبول فرمانا سے دعا کرنا میں اپنے تے واجب سمجھدا ہوں ہر مومن دے حق وچ دعا کر چھوڑی ہر عبادت دا مقصد دعا ہے عبادت دے وچ دعا نہ کیتی وجہ تے اللہ راضی نہیں ہوندا مالک فرمایا کہ جتنی ہے عبادت ہے تیری میری ملاقات دا بہانہ ہے ملاقات دے وچ میرے کول مانگ میں تے عطا کر تو میرا محتاج ہے میں تیرے رہنے تو میری مخلوق ہے میں تیرا خالق ہوں مالک فرمایا دل دل بندے بندے کو دماغ میرے کو اور مولا دے پاک منبر دی قسم ہے جڑا بندہ ایتھے انج کرے رہے وا تو بندے بندے دے انج نہیں کرے بلکہ آقا دا فرمان ہے اگر ہر بندے کو پتہ چل مڈیا جو کتھوں منگنا ہے تو وقت کہنا کہ کوئی بندہ غریب ہوئے گا روٹین ترتیب ہے جتوں نہیں منگنا اتنے بندے سارا دن کھڑے رہ گئے جتوں منگنا ہے اتنے دو منٹ نہیں بندے بندے تھک رہے کسی ایم پی اے ایم این اے کو آنکھیں جو تو سے میرے کو آ جاؤ تو میں تھوڑا کام کرا اتنے سارا دن بندہ ہے کھڑا کھڑے ویلے اٹھ سے کھڑے ویلے باہر آسان میری کوئی اتنے تک پیغام پہ پہنچے یا نہیں پہنچا دو گھنٹہ بعد پتہ لگ گیا جو چلے گئے اسلام آباد لگے گئے جی دلی لگے گئے جی لاہور لگے گئے جی مالک فرمائے بندے بندے کول مانی کے جو منگنا ہے جیڑا شاہراہ دے قریب ہے اوندے کول کیوں نہیں منگنا مہربانی جی بسم اللہ جزاک اللہ میں نے مولا دے پاک منبر دی قسم ہے ہر بندہ تو سا ایتھے مجھ وچ نہیں چوہے کوئی بندہ کوئی نیاز منگن والے ہوندے نیاز منگن والے کوئی بندہ کوئی بندہ آکھے بھائی تو اوندے کول کیوں منگیے یا میرے کول منگ تو کدی ویکھے کوئی بندہ اگر منگن والا اے جے چلا گیا تو اگر ٹھیک ہے چلے گی ایویں ایویں کسے کول نہ منگو تو ناراض نہیں ہوندی یہ کوئی بھی نہیں آتا کہ میرے کول مانگو
میں نے مولا دے بعد عمر دی گزر گل کہ میں ہجا کھا ساڈے کول کوئی منگے تے اسی ناراض ہو گئے 14 تے 14 تے خدا کول کوئی نام منگے تے او ناراض ہو گئے میرا مولا اتنی عبادت کیوں کیتی ہے روٹی کم ہو گئی دولت ہو گئی یہ تو ساری اصل لالچ کی عبادت کریں میرے مولا علی علیہ السلام دا ایک خواب تھوڑے سامنے نہیں کہ اللہ صحیح میں اس واسطے عبادت نہیں کرتا جو میں جنت دا لالچ تے میں اس واسطے بھی نہیں کرتا جو میں دو ہفتہ ڈر رہے ہوں جنت تے جہنم وڈن والا میں علی ہاں جو میری گلاں سمجھ رہے ہو تو سمجھ تو جواب دیو جس اللہ نو علی آکھے تو سجدے دے لائے گے تے علی والا سجدہ نہ کرے سونا نہیں لگدا میں ادھر ادھر ہوں گے نماز پڑھ رہا ہوں مولا زندگی دراز کرے بہت بہت اچھے اچھے بڑا فان نام دے ہاشم خان صاحب تشریف لائے جناب بس میں اتو ہی رخ تو لا دے دی تو جو ہے حاضر ہو تو میں کہتا ہوں بھائی میں ادھر ادھر میں جڑا بندہ نماز نہیں پڑھتا غافل انسان اور اگے میں شاید عرض کیتا ہے پھر بھی عرض کر رہا ہوں تاریخ سلاد کون ہوتا ہے تاریخ سلاد جڑا ہوتا ہے جن بڑی بڑی سزا میں ان مسلمان والے کا خلق کی طرف نہ کرو وہ کیڑے ان کی تشریح کر سکتے ہیں تاریخ سلاد وہ نہیں ہوتا جن کی قضا ہوتا ہے توجہ ہے توجہ ہے تاریخ سلاد وہ ہوتا ہے جڑا پوری زندگی نہ پڑھے تے نماز دا قائل بھی نہ ہو جس بندے نے پوری زندگی دو رکعت بھی پڑھی ہے تو تاریخ سلاد نہیں یہ اگے ہوندا ہے ہن تے نہیں ہوندا کیونکہ ہر بندے ایک دوسرے دے پیچھے لگ گئے نا اپنی کمیٹی ہر بندے چھوڑ دے اگے ہوندا ہے کہ میت سامنے ہویا تے پیش نماز پوچھدا ہے ہاں بھائی کوئی بندہ گواہی دے وے نماز پڑھی ہے اگر نماز پڑھی ہے تے جنازہ ہوندا ہے نماز نہیں پڑھی تے جنازہ نہیں ہوندا میں نہیں پڑھدا ہن تاں مولوی دی اتنی پاور نہیں نا اگوں جو اپنے نے تا رشتہ دار ستا ہوے کیویں پوچھے اوتھے تے پیچھے ہٹنا پوندا ہاں اسلام آباد فلاں مسجد صبح دو رکعت نماز نے میرے نال پڑھی دو رکعت کا بھی ثبوت ملے تاریخ سلاد نہیں نماز پڑھی کر اللہ علی جگ جے اللہ علی جھکے تے علی والا نہ جھکے سونا بولو اگو میرا مولا علی علیہ السلام پہ فرمائے دیں میرا آقا پہ فرمائے دیں کہ سرکار پہ فرمائے دیں میرے نال سودا کر لے گل ختم ہوئی میرے نال سودا کر لے مولا علی فرما رہے میرے نال سودا کر لے مولا تھوڑی نال کیڑی گل کا سودا میرا مولا فرمائے دیں بندے نو ہزاراں
وقت نماز دا فکر کر باقی فکر جانے میں علی جانا من مولا دے پاک دے پردی قسم دیاں دے مشکل وقت
شلت هي دي بيكي وصلي هومين جي بابا مين نو ترى رول مين دي نو دي نو دي نو دي بيكي نو هومين بولو بولو جي بسم الله مين نو کر اے اس بی بی دا آج جنازہ برامد ہونے مینو مولا دی قسم ایک کرنا تیچے پہلا جنازہ جڑا لکا کے دفن ہونے جے بندے دی نگاہ پر بی بی دے مسائل بھی اتنے آغا جی نے ایک جملہ پڑھا ہے میں ایک لفظ بھی پڑھدا ایک والا نظر پڑھ دے بیٹھے نبی دا جنازہ اٹھن لگے نا تے حسن حسین چیخا ماریاں تے مولا فرمایا اونچا نہ رہو کسے نوں پتہ نہ چلے تو مولانا سر پڑھ دے بیٹھ حسن حسین علیہ السلام یہ اپنی قمیضاں کھول کے نا اپنے روون دے اوتے کنٹرول کرن واسطے میرے محترم والد بہن جڑے تو اشارہ کیتا نا اے بچے دی فطرت ہی چوندے بھاوے نبی ہوے تے بھاوے ماں خدا کا تسی یہ دساؤ کہ حسن حسین اپنے روون تے کنٹرول کیویں کیتا ہے جدو علی مولا فرمایا نا اونچا نہیں رونا حسن حسین علیہ السلام اپنی قمیض دے نال جڑا بندہ اجا نہیں رونا بھائی حسین تے دھیے 7 سالاں دی ضعیفہ جی بسم اللہ 7 سالاں دی ضعیفہ کیڑے ویلے ہوئی ہے میں مولا دی قسم ہے جسو محمد تو سوار ہوئی ہے میری شان تے میرے آقا نے دیکھا ہے تے فرماندے ہیں نبی اکبر جی بابا فرماندے ہیں تے بھی ضعیف ہوے پتر جوان ہوے تے مصیبت تکلیف کو یا جاوے تے اپنے پتراں کو دسنے نا ہاں بابا دسنے تے میرا مولا فرمائے باہر جوان بابا حکم کرو میرا مولا حکم بولے نہیں مولا فرمائے ماں مل دوے جدا علی اکبر دیتھے نا جڑے بہنا دے بھیرا بیٹھے ہو علی اکبر بھی نہیں بولیا محمد نے تلے آ کے اے جو ہاتھ پکڑ کے رونا شروع کیتا ہے بی بی محمد دو تو بول کے آ دیئے تو نہ رو میں لہنی بھائیاں اور جڑے بھیڑی دے بھیرا بیٹھے ہو علی اکبر سرکار اے ہی بھیڑ کو پکڑ کے تے ہی میں لہائے تے بھیڑ کو ہی میں سامنے کھڑا کیتا ہے حق بڑھ دائی تے کھڑو بنیا میں کمولا دے بات میں پر دی قسم ہے علی اکبر ہی میں کھڑا ہے تے بھیڑ تھا ہی بھائی ہی میں مٹی تے بھائی کے ساتھ تو چادر رہا گیا دے دیکھ میں مجھڑی تھی جی بسم اللہ میں نوکر میں لکھواری بابا لکھواری سے بھئی امام حسین کی دھیے جڑی 4 سال دی ضعیفہ ہے میں قربان تھی ونیا میرا عزیز ذکر کرے دا پیا اس ویلے جی میں تنیاں دی ہیں یہ 4 سال دی سید ذاتی ضعیفہ میں مولا دے پاک دے منبر دی قسم ہے صرف ضعیفہ نہیں میں مولا دی مزار دی قسم ہے 4 سال دی عمر وچ بی بی دی دید مکھ گئی بسم اللہ میں نوکر میں لکھواریا کر جڑے بندے روندے پئے ہو بھائی بڑے بندے دی اگر دین کم ہو جاوے تے بندے آدے بڑا افسوس ہے تے اگر چھوٹے بچے دی اون دی جی بسم اللہ میں نوکر میں کمالا دی قسم ہے غازی دے بعد سوتیاں نہیں اے امام حسین علیہ السلام دی او دھیے بابا اے جڑی 4 سال دی سی اے او دھیے امام حسین علیہ السلام دی دے واسطے نماز شب دی 20 سال دعا منگیا جڑے دھیاں دے پھر بیٹھے ہو 20 سال دے بعد جدوں بی بی دنیا تے آئی نا امام حسین علیہ السلام نے بیٹھے نو انج کر کے ہاں نہ لا کے نا انج ہاں نہ لا کے آ دین ہن میں مکمل ہو گیا یار اج تک جمادی سانی بیٹھ کر کے نہیں رونا کتنا رونا ہے جی بسم اللہ میں نہ کر میں مکمل ہو گیا جتنے بندے رونے پہ میں اپنے ایک ایک لفظ لا میں نہ
اینج کر کے بی بی چند لمحہ دی چند لمحہ دی میں آدھا نا اس گھر دے بارے نہ سوچا کر جس گھر دے بھی چھے مہنگا بابل ہوائے جو ہوائے جو اس گھر میں تو کیسے ہو سکتا ہے میں نے مولا دی قسم ہے علیہ السلام چھے مہندہ بولی ہے نا پھر انہیں ہتھوں دے اے بی بی چند لمحہ دی باپ نے ہتھوں دے بولی ہے امام حسین نے چاہ کے چند لمحہ دی بیٹے نو ستا اپنے نانے دی ذریعہ لگے ہیں اے انجھ چاہے دی چاہے تے بی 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 اپنے بابے دے ہتھوں دے بول کیا دی اسلام علیکہ یا نبی اللہ اسلام علیکہ یا حبیب اللہ اسلام علیکہ یا رحمت العالمین ابو حسین علیہ السلام دی بیٹی آدی ہے نبیان دا سردار تساں مینوں جان دے ہو میں تھانوں جان دے جی بسم اللہ مینوں کر مرکنی ازادارا تے جدا اے بی بی 18 رجب کو چلیے نا امام حسین علیہ السلام چلو ایک لفظ سامنے آ کے میں تھوڑے حوالے کرا بیٹا آپ دے کول سمجھ بیٹی ماں دے کول سمجھ ماں نہ ہوئے تے پھر بھی اوپر سکتی چھوٹی بچی بولو ہی نہیں نا مولا دی قسم ہے حسین علیہ السلام دی او بیٹی ہے جیڑی ماں دے ہون دے آئی دی او دے سکتے جی مصطفی اللہ میں نمکر میں لکھواری آکان غیرت آلے میرے امام حسین علیہ السلام میں ہاں بی بی کو نیدر آوے لی ہے امام حسین علیہ السلام نے جاٹھا گئے رجب کے پورے نبا بابا تب میرے آقا نے بڑی بھی دیکھی تھے صرف بیٹی نہ نہیں کی تھے مدینہ اللہ نہ کی تھے نانے نہ کی تھے پتر میرے پاس رکھے ہر کہنا کی تھے ایک ویتا میرے آقا نے اپنی چار نماز نہ کی تھے اپنی جہاں نماز میں شفیق ان چاہیں ان چاہ کے نا ان جہاں نہ لیں جہاں نماز میں ان پکڑ کے میرا مولا فرمائے میں نے آج تو بعد میں تیرے تے نماز نہ پڑھ سا میری دی پڑھ سا سکے جی بسم اللہ میں نوکر ملا کر لکھواریا کھا بابا جڑے بندے ہے کر کے روندے پے ہو مت می زیادہ رہو جڑے حاجی او تھانوں پتہ ہے کہ مدینہ پہاڑی علاقہ ہے سارے سامنے پہاڑ ہیں ایک کافر ہے تو رہنا کرو تے یہ اگے نکلے شہر تو باہر تے اچانک امام حسین سردی جگہ تے نا میرے آقا دے قدم رک گئے تے پیچھے میں کیا دے جی نانا اچھا نانا میں آوے عباس جی سردار تو کافلے کا کنٹرول کر رول کر سبحان تے میں نانا بلا رہے ہیں تے میں نانا کہ کلا نہ آئے بن جلدی کر میری بس عمر جائے میرا نانا میں بلا رہے ہیں میری دین نہ لے آئے اینج کر کے امام حسین چاہ کے جناب نان دے روزے دے دروازے تے ہیں نا بھی جان تے میرے مولا علی نے ایمیت بیٹری نو کھڑایا ہے تے محمد مصطفیٰ دی مزار دے وچ آواز آئی ہے دین و اندے راوڑ نے تو بیر کرو مسلے تے راوڑ نے تو جملہ سمجھے جی بسم اللہ دین و اندے راوڑ نے تو سبے کھڑو ماتمی ازادہ رہو میرا مولا فرمیلے اچانک دو آوازاں فرزند ہوئی ہیں ایک رومن دی ایک تسلیہ دے وڑ دے میرا مولا فرمائے میں سوچے دا بیا یہ تسلیہ کون دے دا پہ تے رون دا کون پہ مدنی ازادہ رہا میرا مولا فرمائے میں جدو میں قریب ہویا نا یہ دروازے دے تے میرا نانا رو رہی ہے تے میری جی تسلیہ دے رہی ہے جیڑا بندہ اجر تک نہیں رونا آواز آ گیا نانے کو اجازت لائے کہ جدا میں دھی کو چاہ کے چھوڑا نا تے میں آکے بچلا میرا نانا کیا دایا لوگ کیا دے بابا نا پوچھو پوچھو تیرا نانا میں کو آدھائی چار بلا دوی جنہ ملاک کٹھا ہو ویسے میرے حسین زمارن کی تے جتنا تو قریب ہو سے اتنا کوئی قریب نہ عزیز ایک جدا رب دیا کہ کہ بابے دے سینے تے سمجھ دی آتی ہے یہ میں ہے نا صحیح بابے دے ہاں تے سمجھ دی ہے ماتنی آزادہ رہا چلو زیادہ قریب کے نام اتنا کربلا تو گھن کے شام تک زخمی نہیں ہوئی جتنا بابے کو چھوڑے تے ویلے زخمی جب کو ہے نہیں ہے تو مطلب نہ کرے
كي يكتب لي
جی بابا میں نوکر دے لکھواری اکھا جڑے بندے ویڑ کر کے روندے پے ہو جی بابا میں نوکر دے لکھواری اکھا انتظار مکا دے ہاں جڑے بندے روندے پے ہو میں کہ پتر مالک ہوندے تھیاں مہمان ہوندی ہیں اے جملہ میں خود سنے ہیں اگر باپ اگر باپ بیٹی دی جائیداد کھس لوے تے بیٹا چلا وے اپنے پیو دے دوستوں کول آدے چاچو چاچو ابو نو آکھو میرا حصہ لے دے ہوندے تسی تے چٹے چٹے کسے ہور دوست کول جا کے میرا حصہ لے لے کے دیو آدے نہیں آدے مینوں ایک دھی وی کھاؤ مینوں مولا دے پاک منبر دی قسم ہے بلکہ میرا اکھ دی چاوا کہ میں خود میں ایسی شاید اس بات دا کہ باپ نے بیٹی کول جائیداد کھولے ہی نہیں شادی دے وچ کسے رشتہ دار تے پچھے سنے تیرے کولوں باپ نے جائیداد کھس لئی ہے پسند نہیں نہیں بابا دیندا ہے میں خود نہیں لئی بیٹی دی کوشش ہوندی ہے کہ میرے باپ نو غلط کوئی نہ آکھے جی بابا میں نوکر میں لکھواری اکھاں جڑے بندے روندے پئے ہو کربلا تو گھن کے شام تک میری سہیلی محراب دے کول آویا نا پہلے تا محراب دے پیراں دے کنڈے کڈے دی بابا کنڈے کڈ کے اوتے بعد رو کیا دی سجا اج جی بہن میں تیرے کول ہی گل بنوے میں شروع کر دیاں میں تیرے کول ہی گل بنوے دیاں امام دے بنوا بھرا تو لے کیا دی سجا میں تیرے کول ہی گل بنوے دیاں جدوں میں نو ظالم مارے نا شور دی ضرورت نہیں انہاں نوں لفظاں دی سمجھ آوے جو میں کہ پڑھ رہا ہاں لو کہہ دی سجاد گل یاد ہے جد میں نوں ظالم مارن میں نوں نہ چھڑایا کر بی بی ادی میں کو چھڑے دین وقت تے کو مرے بی بی ادی تے دی کڑ تے لگ دے بھیڑ دے جگر تے لگ دے لو کہہ دی سجاد تو زمانے دا امام ہے بی بی ادی دوجی گل میں تے کو دساوا سمجھ گیا میں بس مون کی تو شروع کر لگا غسل غسل مل گیا جنازہ تیار ہو گیا میرے امام نے بھیڑ دا جنازہ چاہے جڑے بندے روتے پئے ہو جنازہ چاہ کے میرا امام ٹر پیا ہے ماتمی ازاد بیٹھے ہو ایک گل دا مینوں جواب نہیں وائے اگر پیچھے تا ہے نہیں کرنی اگر نہیں دیکھ جاتا ہے ضرور کرنی ہے اللہ دی کہنا کچھ نگاہ مارو سب کے جی بابا میں نوکر
تو کہیں آنکھیں جو قبر بڑا دیا تے مولا میں شام تو کوئی نہ